بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور اگر تساں ساݙے ایں چینل تے نویں وے تاں ساݙے چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ جناب، تہاݙا اپݨا چینل جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان شریف۔ پیریں تریڑے رت دے، کوئی رلی جان ملوک، ہر ہر ٹٻڑے کوک، کھڑ نال، ہر ہر ٹٻڑے کوک، کھڑ پنل میکوں نال نی۔ میں معافی چاہنداں، میݙے کول چشمہ کونی۔ پیریں تریڑے رت دے، کئی رلی جان ملوک، ہر ہر ٹٻڑے کوک، کھڑ پنل میکوں نال نے، کھڑ پنل میکوں نال نے۔ میں ہݨ تکلیف ݙیساں مخدوم سید علی اکبر شاہ صاحب کوں۔ او، انہاں دا ٻہوں ساتھ وی ہے غفور ملک صاحب دے نال۔ او آ کے ساکوں غفور ملک دیاں ڳالھیں سݨاون۔ تھوڑا جیہا مختصر رکھیسو، ڈھیر ساری سنگت ڳالھ کرݨ چاہندی ہے۔ ساری سنگت کوں ارداس ہے کہ تھوڑا ٹائم the خیال رکھیسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے قابل احترام تمام سرائیکیاں دے جتنے اڳواݨ، میرے معزز موجود ہن، انہاں کوں میرا سلام پہنچے، اور خاص طور جناب احمد شاہ صاحب، آرٹ کونسل آف پاکستان، جنہاں نے اے اڄ موقع ݙتے کہ ساݙے سرائیکی فنکار، آرٹسٹ، فنکار، صحافی اور اے ساݙی سرائیکستان دی قوم دا ہک ہیرو ہئی، جیڑھا ساݙے کولوں جدا تھی ڳئے، اوندا غم تا حیات، تا زندگی ساݙے کولوں نہیں بھلݨا۔ اللہ تعالیٰ انہاں دی مغفرت کرے۔ دوستو، ملک صاحب نال تقریباً 20 توں 25 سال دا تعلق، رشتہ ہئی۔ جیڑھے ویلے وی کوئی پروگرام کریندے ہن، اے تمام دوست، میرے بھرا، میرے بزرگ ٻیٹھے ہن، او مشورہ ضرور کریندے ہن میرے کولوں۔ اور ول او پروگرام کوں، چاہے او کشمیر کمپلیکس وچ ہووے یا آرٹ کونسل دے وچ، ول او شروع کریندے ہن۔ تاں ہݨ وی ونڄݨ توں، فوت تھیوݨ توں، ونڄݨ توں چار ݙیہاڑ پہلے انہاں میں، کیونکہ میرا چھوٹا بھرا فوت تھی ڳیا ہئی، او میں وسیب ہم، میکوں انہاں فون کیتا کہ میں پرسوں آرٹ کونسل وچ جگہ گھنݨ ویندا پیاں، تاں آپ کݙݨ آندے پئے وے، تاکہ اساں سارے دوستاں کوں ونڄ تے دعوت نامے ݙیوں، کارڈ ݙیوں۔ میں انہاں کوں پچھیا کہ ملک صاحب، کیندا پروگرام؟ انہاں آکھیا، اللہ ݙتہ لوݨے والا جیڑھا فوت تھی ڳئے، انہاں دا مکاݨی کٹھ جیڑھا ہے، کیونکہ ملک غفور دے اندر بڑا درد ہوندا ہے فنکاراں دا۔ او کوئی وی قوم دا فنکار ہووے، کہیں وی ذات دا ہووے، لیکن اونکوں بڑا احساس ہوندا ہے۔ او ہوں دے حوالے نال او کٹھ رکھݨا ہے، لیکن اللہ کوں منظور نہ ہئی کہ او کٹھ نہ رکھ سڳے، او آرٹ کونسل پروگرام نہ رکھ سڳے۔ لیکن غفور ملک نے جیڑھی خدمات سرائیکی قوم اور سرائیکی کلچر، سرائیکی ثقافت وچ جیڑھی انہاں دی خدمات ہے، او تا حیات زندہ رہسی اور یاد رکھی ویسی۔ غفور ملک، اساں تاں کہندے ہاسے غفور ملک ساݙی پارٹی دا حصہ ہے، لیکن غفور ملک جیندے کول وی ویندا ہے، اوہی اکھیندے ہن کہ غفور ملک ساݙی پارٹی دا حصہ ہے۔ یعنی او ہر بندے نال، ہر پارٹی والے نال، او اپݨے آپ کوں وقف نہیں کیتا۔ ہر بندے نال اوندی پیار محبت، جیندے کول وی ونڄ ٻہندا ہے، اوندی پیار محبت اتنی ہوندی ہے کہ لڳدا ہے کہ ہݨ ہیں پارٹی وچ شامل تھی ڳئے۔ لیکن میری دعا ہے اللہ تعالیٰ انہاں دی مغفرت کرے۔ اور راول سئیں ٻیٹھن، راول سئیں اپݨے ابے دے نال میݙے کول ہر دفعہ اتھائیں آندن۔ میکوں کوئی ہدایت ملی ہے کہ ٹائم تھوڑا، میں مختصر ٹائم گھنساں کہ جو میرے قائد ٻیٹھن اور میرے لیے قابل احترام لغاری صاحب موجود ہن، کہ جو بہت کم ساݙے سامݨے موجود ہوندن، تے اڄ ساݙی خوش قسمتی ہے کہ لغاری صاحب اتھے موجود ہن۔ تاں میں صرف گزارش کریساں، لغاری صاحب آپ وی آرٹ کونسل دے ممبر ہیوے، شاہد صاحب وی ممبر ہن۔ میں احمد شاہ صاحب اگر میری آواز سݨدے پئن، آرٹ کونسل دی انتظامیہ موجود ہے، میں انہاں دا ہک دفعہ شکریہ ادا کریساں۔ ہک گزارش ہے میری کہ جو غفور ملک نے 2014 اچ میکوں سرپرست اعلیٰ بݨایا فنکار قبیلے دا، او وی اتھے لوک موجود ہن۔ سرائیکی فنکار قبیلے دا انہاں میکوں سرپرست اعلیٰ بݨایا کہ جیڑھے فوت تھی ویندن یا تکلیف ہوندن یا کہیں پریشانی، انہاں the help کرݨ کیتے۔ تاں میں اوکوں آکھیا کہ میں ہک آدمی کیا کر سڳدے تیݙے نال؟ اے انہاں دے الفاظ ہن، او اللہ دے کول چلے ڳئے ہن۔ او آکھیندن ترائے شاہ ہن موجود، احمد شاہ، حسن شاہ، اکبر شاہ۔ تاں میکوں پرواہ کوئی نہیں، آپاں ایں پروگرام کوں ٹورنے، جیڑھے فنکار بزرگ ٻڈھڑے تھی ویندن، ول انہاں دا کوئی حال نہیں پچھدا۔ تاں اساں اوندا ہک فنڈ جنریٹ کرنے، انہاں the help کرنی، اوندی دل دی خواہش ہئی۔ تاں میݙی آخری ڳالھ میں احمد شاہ صاحب اور آرٹ کونسل انتظامیہ کوں ہے کہ سال دے وچ ساکوں آرٹ کونسل دا اے ہال ݙو دفعہ ݙتے ونڄن، اے میں وعدہ کرینا، اگر میݙی جب تک زندگی ہے، سال دے وچ ݙو جگہ ساکوں فری ݙتی ونڄے، اوندا جیڑھا پروگرام تھیسی، اساں اوندی انکم او غفور ملک دے، کیوں جو ٻچے چھوٹے ہن، اساں او جیڑھا وی پروگرام دے وچ انکم تھیسی، او اساں غفور ملک دے ٻچیاں کوں ݙیسوں، جے توڑیں اوندے ٻچے اپݨے پاؤں تے کھڑے نہیں تھیندے۔ انہاں الفاظاں نال میں اجازت چاہساں۔ لغاری صاحب، دوبارہ گزارش کریساں، مشتاق فرید صاحب ٻیٹھے ہن، میݙی ڳالھ تے ضرور غور کرائے کہ ساکوں سال دے وچ غفور ملک دے ناں تے ݙو پروگرام کیتے آرٹ کونسل دی جگہ فری آف کاسٹ ݙتی ونڄے، باقی تمام خرچے ساݙی پارٹی کریسی یا صاحب کریسوں، بلکہ جتنے سرائیکی اڳواݨ ٻیٹھے ہن، اے سارے مل کے کریسن۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔